سب توں پہلے میں سلام عرض کریناں جی۔ ملنگ ول فقیر بندہ۔ میں سب توں پہلے تاں سلام عرض کریساں، میکوں ڳاوݨ شاوݨ تاں آندا کونی۔ تے ہک شعر میں تہاݙی خدمت وچ عرض کریناں کہ اساں کݙاں سجھ دی سخاوت توں انکار کیتا ہے؟ واہ، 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 لالا واہ۔ اساں کݙاں سجھ دی سخاوت توں انکار کیتا ہے؟ ابھردے تاں گھن آندے، جو لہندے تاں گھن ویندے۔ اے غربت تیکوں چیری گھتاں، اے غربت تیکوں چیری گھتاں، میݙی عزت وقار تے شہرت دے سرعام جنازے تھئے نی۔ نہ مہردا میں انہاں لوکاں توں، تے ہتھ ٻنھ کے شیر مرے نی۔ ایہو عابد کھا ارمان ڳیم، ہتھ چھڑوائے نی۔ جو مر ڳیا، جڳ سوڳ منیندا رہ ڳئے۔ کوئی تیار جنازے میݙے دا اعلان کریندا رہ ڳئے۔ چن آروں پاروں ٹردا پئے، ہر قدم کھلیندا رہ ڳئے۔ غیر جنازہ چا شاکر، او پیر دھویندا رہ ڳئے۔ میری ماں دھرتی میری سرائیکی زبان ہے۔ میں اس کے لیے چادر پہن کر نہیں آیا تھا کہ میرے چاہنے والے، میرے دوست مجھے کب یہ عطا فرماتے ہیں۔ تو میں آپ سب دوستوں سے گزارش کرتا ہوں کہ جب میں مروں تو میرے کفن کے ساتھ یہ چادر ضرور میرے ساتھ ہے۔ منیر تاج صاحب کوں ملی، اوہدا ہی آکھو۔ او تیݙے ویکھݨ لئی پئی آویں کاف توں پریاں ماہی۔ اے سوہݨی سوہݨیاں اکھیاں۔ یہ آپ کی محبت ہے، میں لائیو گا رہا ہوں، میں لائیو گا رہا ہوں، میں منہ ہلا کے نہیں گا رہا کہ پیچھے میوزک اور منہ ہلا کے۔ فنکار جو ہوتا ہے لائیو گاتا ہے۔ سجاد کھوکھر صاحب کی فرمائش، صوبیہ ملک کی فرمائش اور بھائی کی فرمائش۔ میری فرمائش۔ کٹھن سفر ہے محبتوں کا، سراب رستے ہیں سوچ لینا۔ وہ چھوڑ جاتے ہیں ایک قدم پر جو ساتھ چلتے ہیں سوچ لینا۔ وہ ایک بستی جہاں پہ ہم تم ملے تھے، مل کر بچھڑ گئے تھے، وہاں پہ اب بھی میری وفا کے چراغ جلتے ہیں سوچ لینا۔ اور یہ ریت تم نہ نبھا سکو گے، نہ سنگ رہنے کی بات کرنا، کہ عشق والوں کی رہگزر میں جناب آتے ہیں سوچ لینا۔ اور تمہیں کہا تھا سنبھل کے رہنا، فریب دیتا ہے یہ زمانہ۔ تمہیں کہا تھا کہ آستینوں میں سانپ پلتے ہیں سوچ لینا۔ میکوں اڳے وی دنیا آہدی ہئی، اس سب نوں سڄݨ بݨا ݙی۔ اوں آخر تیکوں لڳ گھنݨے، اتھ چلھیاں ڈھیر ݙیوا ݙی۔ کݙی سپ دے پتر وی متر ہوندے، جیویں کملیا دھوکا کھاوی۔ ایویں سجاد کھوکھر تے رل ونڄݨے، انہاں کرݨی قطعاً وفا نئیں۔ تے میکوں لاریاں وچ، لارے سمجھتے ہیں نا؟ لارے، اڄ ملسوں، موبائل چاہیدا ہے۔ میں واجہ وی ݙتی ٻیٹھا۔ میکوں لارے وچ ٹھکلائی رہ ڳئے، ایویں ہاں ہاں کر کے کھا ڳئے۔ کجھ رکھیم جیڑھیاں چوریاں میں، کجھ ونڈیاں بچدیاں کاں کھا ڳئے۔ ایویں حق زوار نہ چمدا ہاں، میکوں اݨ پڑھ سمجھ کے تاں کھا ڳئے۔ جیندے منہ وچ چوریاں ݙتیاں ہم، میݙیاں مونڈھیاں توڑی ٻانہاں کھا ڳئے۔ تے ہتھ سائیں دا، تے ہتھ سائیں دا جے تئیں ہتھ وچ، اوندے ہتھ دی خادم میل ہاسے، اوں ہتھ دھوتے اساں رہ ڳئے۔ تساں نئیں پچھیا کیا یار بݨی، اساں اڄ تے کل وچ رڑھ ڳئے۔ تیݙیاں مندریاں یار بچائی رکھیاں، ساݙے چھلڑے چھل وچ لڑھ ڳئے۔ ݙو ہنجو ہن بھائیوال میݙے، او وی بھڄدیاں تھل وچ لڑھ ڳئے۔ جیڑھے تاج محل ہن سوچاں دے، اقبال او تے آ جان جہان دیاں ڳالھیں سݨ، ہر ڳالھ تے نواں دھک لڳدے۔ ہک دھک دا درد اڄاں مکدا نئیں، وت ٻیا مہݨا ٹھک لڳدے۔ ہر عرق سمجھ ٻیٹھے پیندے ہیں، توڑے ذائقہ کوڑا اک لڳدے۔ تہوں منجدھار نکلدی ہے، تیݙے ہجر دا ہاں تے چک لڳدے۔ او وقت وی ہا ساݙی شاہی ہئی، اسے نگری دے سردار ہاسے۔ ہتھ ہر کوئی میݙے چمدا ہا، ہتھ ہر کوئی نجمی چمدا ہا، سنگتاں دی مگر قطار ہاسے۔ کئی بلبل نغمے ڳاندے ہن، باغاں دی مست بہار ہاسے۔ اڄ مݨکا مݨکا تھی ڳئے ہیں، کدی یار دے ڳل دا ہار ہاسے۔ واہ واہ، واہ واہ۔ کہ میں تیݙی چیرویں اکھ ہوندا، توں میں پھل گلاب دا، او سارے معیار پھل گلاب دا۔ گھر گھر وچ ہے چرچا جناب دا۔ چرچا جناب دا، چرچا جناب دا۔ چرچا جناب دا، سرائیکی معیار پھل گلاب دا، سرائیکی معیار پھل گلاب دا۔ کوئی مردے اکھیاں تے۔ مینوں پتہ ہے تساں جیڑھی جیڑھی شے تے مردے ہو نا، مینوں پتہ۔ نماز نفل دی نیتی ٻیٹھے، تے ہوٹل کوں لال کیتی ٻیٹھے۔ اے سچ ݙساں چا کے سرخی لائی ہئی، یا لہو غریباں دا پیتی ٻیٹھے۔ شراب وڄ وڄ پلا ݙے ساقی، وفا دے گھٹ ملا ݙے ساقی۔ میکوں ماضی دی لوڑ پئے ڳئی، میݙی جوانی ولا ݙے ساقی۔ کوئی مردے اکھیاں تے، کوئی عاشق ڳلیاں تے، کوئی مردے اکھیاں تے، کوئی عاشق ڳلیاں تے۔ بھائی جان، مہربانی کرو سر۔